بسم الله الرحمن الرحيم وما نؤخر او نرستكم من دلرا الا لاجل معدود مگر آغا نیٹی مقررتا یوم پاورز باندی یاتی چراتلو کی لا تکلم نفس خبر بنشی کولی او کسا الا بیزنی مگر پی اجازت اللہ فمنهم بعضی دینا آمنا فمنهم بعضی دینا شقیون بدبخت دی وسعید و نیک بختا فاما الذین ارچی دیاغا کسان شقو چی بدبخت دی ففی الناری وی بدی پور کی لهم دی لرا فیا پدی کی زفیرن اسویل دی و شیق وینی دل خالدین فیا میشبی پدی کی ما دامت السماوات ترسو پوری چوی اسمانونا والارض و ازمکی یا بروالے اخکتوالے الا ما شاء اللہ مگرا الا ما شاء ربکا مگر آغا چی خوشی در ربستا ان ربکا یقینا ربستا فعال کون کے دے لما یرید سچو غاریم واما الذین ورچ دیا کسان سعیدو چی نیک بخت دی ففی الجنتی ویبپ جنت کی خالدین فیا میشبی پدی کی ما دامت السماوات والارض ترسو پوری چوی اسمانونا عظمکی یا ترسو پوری چوی بروالے اخکتوالے الا ما شاء ربک مگر آغا چی خوخوی درستا عطاء ورکڑدا غیر مجزوز نختمی دن کی یا بی انتہا فلا تکو مکیگت فی مریت پشکی مما داغ چانا یعبدو اولائی چی عبادت کی داغ کسانا مما داغ سنا یعبدو اولائی چی عبادت کی داغ کسان ما یعبدون عبادت نکی دی الا کما یعبدو آباؤم مگر پشان داغی چی عبادت کو پلارانو دی من قبلو پخوا وَإِنَّا لَمُوَفُّوهُمْ او یقینا منگا پورا بورکو دی لرا نصیبهم برخ دی غیر منقوص چی نبوی کما